أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وبارك وسلم. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى. طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى، بكماله بلغ العلا، صلوا عليه وآله. وبارك وسلم. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. ما استطاع مثلي وصفه، طه وياسين مدحه. صلى عليه ربه، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. دوش چون طاووس می‌نازیدم اندر باغ وصل. دوش چون طاووس می‌نازیدم اندر باغ وصل، دیگر امروز از فراق یار می‌پیچم چو مار. دیگر امروز از فراق یار می‌پیچم چو مار. سود دریا نیک بودی گر نبودی بیم موج. سود دریا نیک بودی گر نبودی بیم موج. صحبت گل خوش بودی گر نیستی تشویش خار. صحبت گل خوش بودی گر نیستی تشویش خار۔ برادران اسلام، منی عزیزاں، چک و اولاداں، براتاں، مات و گہاراں، درستاں چہ پیسر منی طرفا چہ شمارا شب قدر مبارک بیت۔ وتی ہما عزیزانی واسطہ، مات و گہارانی واسطہ، چک و اولادانی واسطہ کہ گوستگیں شب قدر ءَ گوں ما ہم مجلس بیتگاں اور اے سال ءَ آ چم ءَ زہر گپتہ شتگاں قبرستان ءَ، آیانی واسطہ دعائے مغفرت بکن کہ خدا اشان ءَ ببخشیتیں اور اشانی آخرت منزلان ءَ آسان بکن۔ عزیز محترم، انچو کہ شمارا خود معلوم ہے، من خود ہم چند ماہ پیسر صاحب فراش بیتگوں، سخت مریض اور بیمار بیتگوں، ہرچی کہ از جانب دوست کہتے سر و چمانے، لیکن منی بیماری اطلاع منی ہر عزیزے آرا، دوستے آرا، چکے آرا، اولادے آرا، ادا دا عربستان ہر جاگہ کہ رستا، منارا پورا صحیح رپورٹ رستا کہ اے سر بہ سجدہ بیتگاں، اشاں منی صحت یابی واسطہ دعا لوٹتا۔ اور لہتے ہنچی ہم بیتگاں کہ آیاں خدائے گورا اے دعا لوٹتا کہ خدایا مئے عمرا چیزے پشکپتا، اشاں درستاں مولوی صاحب را بدے، تاکہ آ دنیا ءِ توکا چند روچ انگہ زندگی بگوازینی اور دین ءِ خدمت بکن۔ من وتی اے عزیزانی اور اے چکانی، اے مات و گہارانی شکر گزار اور اشانی محبت ءَ من قدر کناں۔ منی دل ءِ توکا اشانی محبت اور احترام است۔ لیکن اشی گوما گوما ہم چند ناسمجھیں انچیں ہم برات بیتگ انت کہ آیاں منارا اطلاع رستا کہ ہر جاگہ باز افواہ شنگ کتا منی بارہ ءَ۔ نزاناں اشانی دپا چون گپتا، نزاناں اشاں بہ کجا ارادہ سرا اے ڈولیں گپ جتا۔ عزیز محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم بارہ ءَ ہم مشرکین مکہ ءَ تمنا موت کتا بیتا۔ پیغمبر پژمردہ بیت کہ اشان ءَ بچار کہ ما اشان ءَ ہدایت ءِ طرف ءَ دعوت دئیگ ءَ اور اے منی موت ءِ انتظار کنگ ءَ۔ اللہ رب العزت ءَ فرمان کو، وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ اللہ تعالی فرمائنیتے، کجام بھی یک انسانی ءِ واسطہ من دنیا ءَ ہمیشگی زندگی مقرر نہ کتا، خواہ غریبی بہ بی، خواہ امیری بہ بی، خواہ بادشاہی بہ بی، یا رعیتی بہ بی، خواہ نبی بہ بی، یا امتی بہ بی، کسی ءِ واسطہ دائمی زندگی نیستے۔ اور آ یک روچے نہ روچے دنیا ءَ یلو دنتے۔ نی اگر تو ہم ہما قانون ءِ مطابق من ترا اگر دنیا ءَ چہ توار بجناں، وتی گورا بلوٹائیناں، گڑا اے شگان ءِ ہبرے نے۔ أفإن مت فهم الخالدون۔ نی اگر تئی سرا موت بیتے، زانا اے مردم کہ تئی موت ءِ تمنا کنگا، زانا اے نہ مرواں؟ اے زانا وت پش کپنتے؟ بلے ہما دل ءِ توکا کہ ہما سیاہی استے نا، ہما زبان ءِ گوما ظاہر بی۔ شور بختاں بہ آرزو خواہند، شور بختاں بہ آرزو خواہند، مقبلاں را زوال نعمت و جاہ۔ بد نصیبیں مردم، بد باطنیں مردم، بد نیتیں مردم، دگری ءِ عزت ءَ را، دگری ءِ درجہ ءَ را دیست نہ کنت، تمنا کنت کہ اے چو مثل منی انگا بہ بی۔ فرمائنیتے، گر نبیند بروز شب برد چشم، چشمۂ آفتاب را چه گناه۔ مولانا فرمائنیتے کہ اگر شپ چلک کہ استے روچ ءِ روشنائی ءَ دیست نہ کنتیں، حسد ءَ چہ چمے پچ نہ بنتیں اور تمنا کنتیں کہ روچ پرچے روشن ءَ، بایدیں تہار بہ بی۔ تو فرمائنیتے، گر نبیند بروز شب برد چشم، چشمۂ آفتاب را چه گناه۔ گڑا روچ ایشی توکا وہ قصور نیست۔ اگر شپ چلو کہ چم کہ استے روچ روشنی ءَ را سگت نہ کنا تو قصور روچے نہیں۔ راست خواهی هزار چشم چنان، کور بهتر ز آفتاب سیاه۔ مولانا فرمائنیتے چوشیں ہزارانی شپ چلکانی چم باید کور بہ بہ، ہچ مگندا، چرشیا چے کہ روچ تہار بہ بی۔ نا، روچ بلے روشنے، کروڑانی انسان ءَ را فائدہ رسگیں۔ اگر شپ چلک نہ گندی تو چی؟ عزیزان محترم، بہرحال شمئے پرخلوصیں دعایاں، شمئے تہجد ءِ دعایاں، شمئے شپانی نیم ءِ ارساں، اللہ رب العزت ءَ ہمشانی برکت ءَ چہ شمئے دعا قبول کو اور منا را تندرستی نصیب کتی اور من اے ہبر ءِ پدا شمئے شکر گزار بیاں اور شکر ادا کناں کہ اللہ تعالی شمئے اے محبت ءَ را، اخلاص محبت ءَ را ہمیشہ قائم بداری۔ انچو کہ ادا ما شما یک دگری مجلس ءَ ہور نشتگیں، خدا قیامت ءَ بھی مارا ہور بکن۔ عزیز محترم، مرچیگیں شپ ہما شپیں کہ سال یک برے کئے۔ اے شپ سال یک برے کئے اور مزنیں انتظاری ءَ رند کئے۔ کسی ءَ اے شپ رسیت، آئی ءَ مزنیں خیرے رسیت۔ کسی ءَ را کہ اے شپ دستا چہ شو، آ مزنیں خیرے ءَ چہ محروم۔ پمشکا نیک بختیں انسان اے شپ ءَ را وقتی کہ حاصل کناں، تو اے شپ ءِ واب ءَ را وتیگا قربان کناں۔ انچو کہ مولانا فرمائنیتے، خواب را بگذار امشب اے پسر، اے فرزند، مرچیگیں شپا وابا یلو بدے، بستریاں یلو بدے، لوگا را یلو بدے، محلہ را یلو بدے۔ مرچی خدائے رحمت شمارا توار جنگا، لبیک کنانا بیائے، خدائے مہمان ببیے۔ فرمائنیتے، خواب را بگذار امشب اے پسر، یک شبے در کوہ بے خواباں گزر۔ یک شپے بے وابی مردمانی گوما بے وابی ہم بکش۔ اے ہم بگند کہ بے وابی ءِ لذت چی ایں، بے وابی ءِ توکا لذت چی ایں، خدائے دربار ءَ آئیگ ءِ نعمت چونیں نعمتے، دل ءِ توکا چونیں کیفیت پیدا بینت، ہمیشہ ای نولت نہ رسی۔ یک شپے وابا را قربان بکن، بے وابانی گوما شپ ءَ روچ بکن۔ چشمہائے عاشقاں را خواب نیست، چشمہائے عاشقاں را خواب نیست۔ یک زمان، یک زمان آن چشمہا بے آب نیست۔ یک زمان آن چشمہا بے آب نیست۔ اللہ ءِ دوستانی چمانی توکا واب نیستیں۔ تمامی دنیا وقتے کہ واب آئینا واب نیستیں۔ آ بے واباں، چمش پر ارسا، خدائے گوما راز و نیاز کنا۔ عزیزان محترم، گوں ہمے بے وابی انسانانی گوما یک شپے روچ بکنے۔ اے شپ کجا شپیں کہ مرچیگیں شپا فرشتیاں بھی وتی جاگہ یلو داتگن۔ سبحان اللہ۔ فرشتیاں وتی مقام یلو داتگاں، مرچی فرشتہ بھی خدائے حکما چہ آسمانا چہ زمینا ایر کپتگن۔ فرشتہ آسمانا چہ زمینا ایر کپتگن۔ تنزل الملائکۃ والروح باذن ربهم۔ خدایا اشانا اذن اور اجازت داتا کہ مرچی منندے ادا، مرچی ایر کپے جہلا، شما ایر کپے اور بروے منی بندہانا ملاقات بکنے کہ مرچی لاتی گریوگئیں، لاتی آہ و زاری کنگئیں، لاتی نفل وانگئیں، لاتی قرآن وانگئیں، لاتی توبہ و زاری کنگئیں۔ اے درستانا بروے منی رحمت سلام برسینے۔ عزیز محترم، فرشتیانا جدا دیم دیگئیں اور وت بھی عرش سرا قرار نگپتا، پروردگار ذوالجلال وت بھی ایر کپتا۔ امروز شاہ شاہاں، امروز شاہ شاہاں، مہمان شدست مارا، امروز شاہ شاہاں، مہمان شدست مارا، جبریل با ملائک در بند شدست مارا۔ جبریل با ملائک در بند شدست مارا۔ عزیزان محترم، مرچی ہما پروردگار ذوالجلال ءِ دربار ءَ ما شما حاضر بیتگیں کہ آ رحمان ءِ، آ رحیم ءِ، آ غفور ءِ، آ کریم ءِ، آ ہنچیں پروردگارے، مہربانیں ربے کہ پت مردم ءِ سرا انچو مہربان نئے، مات مردم ءِ سرا انچو مہربان نئے، چک مردم ءِ سرا انچو مہربان نیا، دوست و احباب مردم ءِ سرا انچو مہربان نہ انت، جنین مردم ءِ سرا انچو مہربان نہ انت، انچو کہ آ واجہ مہربان انت، انچو کہ آ مئے سرا مہربان انت۔ جنین ہم وقتی کہ آ ٹگلیتی، آ بھی ناراض بی رو، اور برات وقتی ناراض بیتی، سالانی سال ترا سلام نہ دنتے۔ تئی عزیز و تئی قریب، تئی جگر ءِ چک بہ بیتیں، آ ہم وقتے کدی کدی انچو بی کہ اگر آئی ءِ طبیعت خراب بی، آ بھی ترا یلو داں۔ دانکہ تو کمائینگ ءِ لائق ئے، دانکہ ترا قدرت ہستیں، دانکہ ترا قوت ہستیں، ہر نیمگا چی آ گوشی منی ابا ایں، آ گوشی منی برات ایں، آ گوشی منی لوگ ءِ واجہ ایں، سر ءِ بانا ئے تو۔ ہر وھدی کہ تو پاداں کونڈا چی کپت ئے، تو آیانی پونز ءَ جون ءِ بو کن ئے، کس ترا جست نہ کنت۔ دنیا مطلب ئے گے۔ کسی ءِ آواز وشیں، قرآن وش وانی، ہر طرفا چی آئی خریداراں، وقتی پیر بی بلغم انگت تو قرآن ونت نکاں، کسی سلام بھی نہ رو آئی۔ کسی صاحب منصب یا کرسی رستگے، آئی عہدہ رستا، آئی دروازگ ءِ دپا ہزارانی مردم سوب بیگا اوشتاتگاں، منصب کہ شو کسی جستی بھی نہ۔ دنیا مطلب ئے گے۔ یاد بکن اے عزیز، وقتی کہ درست ترا دور دینتے، نہ تئی توکا آواز پشکپی، نہ تئی توکا مال و دولت پشکپی، نہ تئی توکا منصب پشکپی، درستاں چی تو کپے جہلا، اگر کسی ترا سہارا دنتے، تئی پروردگار ترا سہارا۔ فکر بکن، شری سرا ہوش بکن۔ اے وھدی تو بیکار ئے، تئی آواز بھی شو، تئی چم بینائی بھی شو، محتاج بیتے، تئی عزیز و قریب ترا چہ بیزار بیتاں، کسی تئی دستے گرگا تیار نی، ترا را پسیلہ برت نکاں۔ اے وقت توکا آ ارحم الراحمین نظر تئی سر۔ حقیقی دوست ہمائیں مردم۔ مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ یک واقعہ نقل کتا۔ فرمائنیتے، مثنوی مولانا روم توکا آیا اے واقعہ نبشتہ کتا۔ فرمائنیتے کہ یک شاعری استا کہ آئی ءَ چنگے ماں کوپگا ءَ مدام ہر جاگہ ءَ شت، ایشی ءِ نام توار ءَ ہر جاگہ ءَ دعوتے رسے، مجلسانی توکا شعر جت، آواز وش، خوب شری سرا ایشی ءَ وتی بازار ءَ را گرم کو، مردماں ایشی ءِ تعریف کو، مردماں ایشی ءَ را آسمان ءَ برت رسیت۔ آخر نتیجہ یک روچے اے در ات پیر بی۔ آخر انسان ءَ پیر بئیگی۔ نی کہ پیر بی، آواز شو، ساہ کہ پیسرا اتکا شعر جنگا ساہ ختم بی، دمکشی ءَ گت۔ نی انچو بی کہ کس ءَ جست نکو، نی شد مرگا لگے۔ آ وہدی درو خریدار اتاں، نی شد مرگا لگے۔ نی اے وتی بیچارگا دی، من ونی مرا، من شد کشی، اے منی عاشق درو شتاں۔ اے کہ منی عاشق اتاں، منی واسطہ قربان بیگا اتکی اتاں، منا ہر شپ دعوت، ہر شپ اے مرچی من جست نہ کناں۔ نی گندی من مرا چہ شدا چی۔ زرتی وتی چنگ و تمبیرگان ءَ شت پہ قبرستان کہ مردماں و من ءَ دور داتا۔ شت قبرستان ءَ تنہائی توکا، گوشی، اے پروردگار، من غلط کتا، من غلط سمجھتا۔ من سمجھتا کہ ما ہمیشہ ہنچو ہر دل عزیز ءَ مردماں من ءَ زرتا، من ءَ درستاں دور دات۔ پرچا کہ من آواز نی، نی منارا آ خوش الہانی نیستی، نی منی قدر شتا۔ لیکن اے اللہ، مرچی من تئی دربار ءَ اتکگوں، من تئی دیما وتی بدیں آواز ءِ گوما تئی حمد و ثنایا بیان کناں۔ آواز من ءَ نی، بلے من تئی حمد و ثنایا بیان کناں کہ من شدیک ءَ، من ءَ درستاں دور داتا، تو من ءَ چیزے بدے۔ او من وعدہ کناں، اگر تو من ءَ سہارا بدیے، اے پروردگار، من ءَ اے چنگ و تمبیرگاں ہمدا سوچاں من، اور من دگبرے اے شعر و شاعری ءِ دندہ ءَ نہ کناں۔ نی گریت۔ ہما بدیں آواز ءِ گوما گر گر انت، نعت وانگ ءَ، ہمے بدیں آواز ءَ خدا ءِ حمد ءَ وانگ ءَ۔ نی گریت شدا جتا۔ ہمدا سر ءَ ایر کو وپسی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ دور خلافت بی۔ حضرت عمر فاروق لیٹتا، نیم روچ ءِ وقتیں، قیلولہ کنگ ءَ۔ آواز رسے آئی ءَ را واب ءِ توکا، عمر، برو قبرستان ءَ، منی یک دوستے اود شدیکیں کپتا۔ دنیا ءِ سجیں ایشی ءَ را دور دا۔ بچارے عزیزاں، کسی جست نہ کن۔ عمر فاروق ءَ را حکم رسی کہ برو ایشی ءَ را، منی یک دوستے، نہ گوشی گنہگارے، آ کپتا اودا شدیکیں، آئی ءَ را برو بیت المال ءَ چی امداد بکن۔ حضرت عمر فاروق پچ لرزے چہ وابا چی۔ اے چونیں خدائے بزرگیں دوستے بی کہ خدایا منارا ایشی ءِ خدمت کنگ ءِ واسطہ حکم دات۔ ہاتف ءَ آواز دات۔ زیری گینی ءَ چہ پیلکا را پر کنتے، ادب اور احترام ءِ گوما رو قبرستان ءَ ایشی شواز ءَ۔ اودا کہ رو تری شواز کاں نگندی، گندی ہمے شاعر وقت۔ اے و ہما شاعر اے، بدنامی شاعر، اے و نیکی و بزرگی و نہیں۔ بلے دگہ بھی کس نہیں۔ تری تری شواز کنے۔ ہاتف ءَ آواز دا کہ تو نگندگا ئے کہ کپتا؟ ہمشی۔ اے چو خدایا من تئی رازاں سرپد نہ باں۔ شو ہمودا زرتی آئی ءَ را سلام دا، احترام گوما پہ آئی ءَ کہ حضرت عمر ءَ را دی، آئی ءَ و نپس شو کہ باریں من خدائے گورا نانے لوٹتا، خدایا حضرت عمر دیم داتا، باریں منی چے حال بی کہ چنگ منا گونے، تمبیرگ منا گونے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ احترام گوما آئی خدمت ءَ نشت، گوشی، بزیر تو شدیک ئے، بزیر اے پیلکی گینیاں، اشاں بور ہلاس میں، پدا منی گورا بیا۔ اے حیران بی، گوشی واجہ، گوشی بس منارا حکم پروردگار ذوالجلال سمجھتے کہ منی آہ عرشا شتا۔ منی دعا قبول بیتا، چنگ و تمبیرگی سوت کمودا پروشتا، گوشی منا اے حجاب بیتگا، منی اے خدا من ترا درگیج نہ کتا۔ چونیں مہربانیں ربے، چونیں کریم، کس ترا جست نہ کن، آ تئی سہارا۔ ہر وھدی کسے کہ آئی ءَ را آواز دنتیں، آ کسے ءَ را خالی واپس نہ کن۔ فرمائنی تے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ مولا قرآن پاک توکا فرمان کنتے، اے منی بندہاں، وقتے کہ شما ہر نیمگا چی ناامید بے، ہر نیمگا چی ناامید بے، تو خیال بکنے، تچے، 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 ہر نیمگا چی وتی اسپارا تاچینے، وقتے شما کامیاب نہ بے، گڑا یاد بکن یک دروازگی انچیں ہستی کہ شمارا سہارا رسی۔ فرمائنی تے، خبردار، خبردار، منی یکیں دروازگ رحمت گی، اشیا چی کدی ناامید مبیتاں۔ شما باز انچیں کار کتا کہ شما منا ناراض کتا۔ شما باز انچیں راہاں شتگے کہ شما منی راہ یلو داتگاں۔ لیکن ہر وھدی کہ شما وتی راہ پدا درگیجے، منی اے دروازگا پجا کارے، ہر وھدی کہ دروازگے توکا داخل بیتاں، دو قطرہ ارس وتی چماں چی ریچتاں، من شمارا قبول کناں۔ قل، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، وتی امتانا بگوش۔ قل، بگوش وتی امتانا۔ چی بگوش؟ منی طرفا چی کہ اللہ گوشگیں، یا عبادی، سبحان اللہ۔ کسی آ چی کہ خدا وش بیتی، آئی را گوشی، او منی بندہ، سبحان اللہ، منی بندہ۔ کسی آ چی کہ ناراض بی، گڑا آئی را گوشی، یا ایھا الناس، یا بنی آدم، آدم چکاں، او آدم چکاں گوشی، یا بنی آدم۔ بلے ادا چی گوشی؟ یا عبادی، اے منی غلام و مولداں۔ سبحان اللہ۔ اے مننگا، الذین اسرفوا علی انفسهم، کہ شما وتی نفسانی سر زیادتی کتا، شما قرآن ءَ را پشت داتا، شما رسول ءَ را پشت داتا، شما اسلام ءَ را پشت داتا، اور شما غلطیں راہانی توکا شتگے اور آئی سزا بھی شمارا رسگے۔ لیکن اگر شما پشیمان ببیتاں، وتی پدا راہ در بگیجے، فرمائنی تی منی دروازگے دپا ناامید مبیتاں، منی دروازگا چی کہ باریں ما انچو مدت تک خدا ناراض کو، خدا حبر ما نزو، نی ما کجان دیما زیریں برویں خدا گورا؟ کجان دیما ما برویں؟ انچو کہ مئے عادت ہے کہ یک مردمی ما بدگوئی کنیں، آئی خلاف رویں، آئی را بد گوشیں، آئی را زاہ دیں، رندا کہ کار آئی گوما مئے گٹ بیتے، نی مارا پاد نہ براں آئی دروازگے دپا۔ کہ ما چہ پیم ایشی دروازگا برواں، زکیں روچے کہ مئی مردارا رسوا کو اشتا، زکیں روچے ما ایشی را خوار کتا اشتا، مرچی ما چون ایشی دروازگے دپا برواں وتی کارے اڈ کنگے واسطہ؟ اور یقیناً تو بروے ترا ہمے ڈولا مان بندی کہ تو وتی روگ ءَ السلام ماہیگ والا غصہ کو چہ قوما چے درت شہرا چے۔ اللہ تبارک و تعالی فرمائنی تے آخر کار ایشی سر پہ ماہیگ لاپ توکا کپ۔ نی اے ماہیگ لاپ تہاریانی توکا چے ایشی سمجھت چہ منا غلطی بیتا، آواز داتے ہمودا ہما خدائے کہ تہاریں شپا، سبحان اللہ، تہاریں شپا بالکل روشنی مبی اور جمبر ہم ببی، دست گوں دستا گندگ مبی، موری ببی سیاہیں کسانیں، سنگی ببی سیاہیں، سیاہیں سنگے سرا سیاہیں مور، سیاہیں سنگے سرا سیاہیں مور۔ اے تہاری توکا اللہ فرمائنی، ما ہنچو من بینایاں کہ من ہمیں مورا را بھی گنداں۔ ما ہمیں مورا را، مئے اولاد موسم ہم گوستا شتا، لیکن تو بے موسما مریم آرا میوہ داتا۔ انگور مراد نرو۔ مرچیگیں شپ دعائے شپیں منی عزیزاں، لوٹگے شپیں، فریادے شپیں، گریوگے شپیں۔ خالی کسی دروازگا چہ ربے گا واپس نرو۔ لیکن عزیزان محترم، کم قطرہ ارس بھی چماں چہ درآیگ لوٹی، کم وتی رب زلپی آرا بھی شری سرا جنگ لوٹی رحمتے گا، کم پروردگار ذوالجلال رحمتان۔ رسول امت ذلیل و خوار بی بی۔ اے پروردگار ذوالجلال، ما اگر ترا بیال کتا تو مارا بیال مکن۔ عزیزان محترم، اے رحمت الہی دروازگا چی کسی خالی واپس نہ رو۔ بچار مجنونا کہ فریاد کو شپانی نیما، لیلا عشق توکا لیلا را یاد کو۔ یک روچے مجنون بی اللہ بارگاہ گوشی، اے پروردگار ذوالجلال، من سک بزگاں، تو منا بزگ چیا کتا؟ تو منارا بزگ چیا کتا؟ لیلا محبت منی دل توکا چیا پیدا کتا؟ منی واب و آرام شتا، من سجیں شپ چیک جنا، نالہ و فریاد کنا، اے خدایا تو منا چو پرچی بزگ کتا؟ سبحان اللہ۔ اللہ تعالی فرمائنی کہ ہاؤ مجنون، من ترا واقعی مزنیں تکلیف و غمانی توکا دور داتا، بلے ما زانے چیا ترا اے غمانی توکا دور داتا؟ گوشدارے، خوش نماید نالہ شبہائے تو، خوش نماید نالہ شبہائے تو، ذوق ہا دارم بہ یاری ہائے تو۔ اے مجنون، شپانی نیما کہ تو فریاد کنے، نالہ کنے، اے تئی نالہ و زاری من سک دوست بیاں۔ سبحان۔ بندے کہ نالہ و فریاد کنتے، من آئیے نالہ و فریاد دوست بیاں۔ من لوٹاں کہ نالہ و فریاد جاری بباں۔ اے لیلا یا ترا دیوانہ نہ کتا، دے لیلا کہیں کہ ترا گنوک بکاں۔ کار لیلا نیست این، کار لیلا نیست این، کار من است۔ کار لیلا نیستی کار من است، حسن لیلا عکس انوار من است۔ اے لیلا ءَ چی طاقت استیں کہ ترا دیوانہ بکاں۔ اصل ہبر ایشی کہ من وتی نور ءِ یک شہمے لیلا ءِ دیما دور دا، ہما ساعت ءَ تو لیلا دی، تو ہما نور ءِ عاشق بیتے، لیلا ءِ توکا ہچ نیستیں۔ منی نور ءَ ترا وتی دیوانہ کتا۔ کار لیلا نیستی کار من است، حسن لیلا عکس انوار من است۔ عزیزان محترم، دعائے وقتیں، 1 بج، 1:15 بجے ٹیمیں۔ اے عزیزان محترم، خدا ءِ رحمت پورا جوش ءِ گوما متوجہاں وتی بندیانی طرفا، فرشتہ شنگ انت پیداگاں مجلسانی توکا۔ عزیزان محترم، دامنارا وتیگا رحمت ءِ دروازگ ءِ دپا خدا ءِ گا پچ بکنے، دستانا وتیگا رب العزت ءِ بارگاہ بلند بکنے۔ اور اللہ ءِ بارگاہ فریاد بکنے، ہرچی کہ فریادی دارتاں بکنے کہ سالی یک بری موقع رستا کہ رب ءِ گورا ما چیزی بلوٹیں۔ خدا بزان دگہ سالی باری دستا ما چست کت کنیں کہ نہ کنیں، دگہ سالی باری رب العزت ءِ رحمتانا آواز دات کنیں کہ نہ کنیں۔ مرچی موقع، مرچی خدا ءِ رحمتاں چہ دامنا پر بکنیں۔ بیا تا براریم دست ز دل، بیا تا براریم دست ز دل۔ مرچی دل ءِ گوما وتی دستانا خدا ءِ دربارا چست بکنے بہ شوق ءِ گوما، پرچے کہ یک روچے کئیت کہ قبر ءِ توکا ما رہیں و دستاں چست کت نہ کنیں۔ بیا تا براریم دست ز دل، کہ نتواں برآورد و فردا ز گل۔ خاک ءِ توکا روگا رند گڑا ما اے دستانی چست کت نہ کنیں، آ وہدی مئے دست ہشکاں، زبان ہشکیں۔ مرچی موقع کہ وتی کریمیں پروردگار ءِ رحمتانا آواز بدیں۔ اے پروردگار ذوالجلال، مئے عرض و مئے فریادانا چی لوٹیں؟ ما ہچ نہ لوٹیں سوائے اشیا کہ مولا مئے گناہاں معاف بکن۔ او بادشاہ، بادشاہانی بادشاہ، احکم الحاکمین، مجرم تئی دروازگ ءِ دپا اتکگاں، شرمندیاں، جرم ءِ معافی لوٹگا اتکگاں۔ بادشاہ، جرم ءِ مارا درگزار، ما گنہگاریں و تو آمرزگار۔ مولا مرچی باندات نے، سالانی سال ما گناہانی توکا گوازینتگن۔ سالہا در بند عصیاں گشتہیں، لیکن اے اللہ آخر ما وتی راہ گار کتگیں، راہ پدا درگیتانی، آخر ما پشیمان بیتگیں۔ سالہا در بند عصیاں گشتہیں، آخر از کردہ پشیمان گشتہیں۔ نی ما پشومانیں، ما نادمیں، ما شرمندیں کہ اے اللہ ما شر نہ کتا۔ مارا خودی احساس گناہانی۔ روز و شب اندر معاصی بودہیم، غافل از امر و نواہی بودہیم۔ خداوندا، ما ہستیں تئی غلامی، لیکن ما باغی بیتگیں۔ ما تئی دروازگا یلو داتا، بغاوت کتا اے اللہ۔ لیکن نی ما پاداں گرانا شرمندگی ءِ گوما اتکگیں، خدایا وتی تتکگیں غلامارا قبول بکن۔ بردرآمد بندہ بگریختا، بردرآمد بندہ بگریختا، آبروئے خود بہ عصیاں ریختا۔ چی لوٹے مولا ما از تئی دروازگا چے؟ چشم دارم از گناہ پاکم کنی، چشم دارم از گناہ پاکم کنی، پیش از آن کاندر لحد خاکم کنی۔ اے اللہ، آ روچے آئیگا چے پیسر کہ مئے وجودارا ببرنت قبر توکا ایر بکناں، موتا چے پیسر پروردگار، ہمے امید چہ تو داری، اے اللہ، مئے گناہانا چہ مئے وجودا چہ دور بکن، مارا پاک و صاف بکن۔ اندر آن دم کز بدن جانم بری، اندر آن دم کز بدن جانم بری، از جہان با نور ایمانم بری۔ آہ جاتی ہے فلک پر۔ مرچی مئے فریاد روگایاں قبول بیگ واسطہ عرش الہی سرا۔